کجا شدی ایقس دیر کدی؟ پرسان نکو، بلی گیس تو رش بود که واری ملاوی نموشد. چرا کوری خپل نیه؟ ما را تو کشتی. کوری درد کو جرکنه جوش داده بخورا. ما از گشنگی مردم، جرکنه جوش داده بخور. ما خش ممو تا جان کنه. خب بور یک بیا بور گاڑی سٹارٹ بیا بور نان بخوری. 5 بجه شده. د کجا کس 5 بجه کس نان پیدا میشه؟ کدام هوٹل؟ ناری بوری. ناری؟ ناری تو خبر نداری؟ او د کجایه؟ د اونجی آرغ بوری نان ملاو میشه. گیس باشه نباشه. اره، گاڑی سٹارٹ بوری، بوری، اره. ناری هوٹل. اینجی چای صبح، نانی چاشت، نانی شاو، علاوه ازی هر رقم دیگی مزگی از دل شم د آرڈر پخته موشه. ناری هوٹل. آدرس نزد مسجد ولی عصر، علمدار روڈ، کویټه. برنامه معیشی ٹی وی ما تورگوی برنامه قاضی نایل د خدمت شما حاضر هستم. و سلام خو مرسونم بلدی هر کدام شی که روی دری ٹی وی شتن یا از توسط اینترنت اگه توخ دری هستین نوربن برنامه آزی ره. تو گروه قدر تو امید مونم که جان شم جور، وقت شم خوش باشه، د جان جوری، وقت خوشی زندگی خو تیر کدری باشین. ما ایمجل د هزاره ٹاون، د نیو هزاره ٹاون د یک مکتب هستم و اینجا یک برنامه خصوصی سرشته شده. دیگه مو امروزنه برنامه را کوشش مونیم که بلده شم برسندیم. از او پیش ما برنامه را شروع کنم و شما نشو بدیم که د منی امروزنه برنامه چی چی برنامه سرشته شده. بلده شم گفته شده که قوم محترم د منی شهر کویټه از یک دور اگر د بلی از مو زندگی را کوشش کده که تنگ کنه، از یک دور کوشش کده ایسته که رسم و رواج از مو را، زیبایی از مو را و مو امی رقم مو را از گلکینه مو، از تاریخ مو بیگانه کنه. از دیگه دور نسل جوان از مو، نسل خواننده از مو آگاهانه کوشش کده ایسته که بلده بقای شناخت خو، بلده بقای زندگی خو آگاهانه جدوجهد کنه. دیگه امروزنه برنامه یک امی رقم برنامه است و ای برنامه الگو است بلده بسته قوم از مو، بلده بسته مردم از مو که د هر کنج دنیا است که باید مو و شمو قنجغه شناخت خو، قنجغه رسم و رواج خو، قنجغه تاریخ خو وابسته باشیم و آگاهانه بلده حفظ یا تحفظ ازی باید مو کار کنیم. تو قدر تو امروزنه برنامه را نوجوغ انیشیٹرز است، اینا طالب علمای Balochistan University of Information Technology and Management Sciences که د کویټه است، طلبه و طالبات ازی اداره امروزنه برنامه را سرشته کده. د منی ازی برنامه که است د نام هزارگی کلچرل پروگرام ایره نام داده و د منی ازی برنامه مو شما مینگرنیم که د منی مکتبای هزاره ٹاون یا علمدار روڈ د اینجی که است نمایش دستکاری هم داره، نمایش صنعی هزارگی هم داره، دستکاری هزارگی داره. بیا ازو که است مقابله تابلو، مقابله ڈرامه پیش موشه. از او پیش که است د بله مقاصد امروزنه برنامه تورگویی موشه. مو امری شمو را سندوری برنامه و میشنوی توخ مونی که امروزنه برنامه چی مقصد داره. از او پاس که است مو شمو یک جای موشیم. آمده در محفل علم و هنرمندان شی، علم و هنرمندان شی. آمده در محفل علم و هنرمندان شی، علم و هنرمندان شی. قدمای شم بله چشما برارمندان شی و خوارمندان شی. قدمای شم بله چشما برارمندان شی و خوارمندان شی. از ته دل پشمانم عرض و سلام ده کلگی، عرض و سلام ده کلگی. از ته دل پشمانم عرض و سلام ده کلگی، عرض و سلام ده کلگی. نسل نوجور و بازوی همدیگر منده نشی، همدیگر منده نشی. آمدی در محفل علم و هنرمندان شی، علم و هنرمندان شی. قدمای شم بله چشما برارمندان شی و خوارمندان. فرزند ملت تاج سر منده نشی، تاج سر منده نشی. آمدی در محفل علم و هنر بنده نشی، علم و هنر بنده نشی. قدمای شم بله چشما برار بنده نشی، خوار بنده نشی. می‌کشیم منت شب و روز از برای قوم خویش، از برای قوم خویش. می‌کشیم منت شب و روز از برای قوم خویش، از برای قوم خویش. می‌بریم پیغام خود ده هر کمر منده نشی، او جگر منده نشی. آمدی در محفل علم و هنر منده نشی، علم و هنر منده نشی. قدمای شم بله چشما برار منده نشی، او خوار منده نشی. قدمای شم بله چشما برار منده نشی، او خوار منده نشی، او برار منده نشی، او خوار منده نشی. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. شروع منم از نام خدای متعال که د قبضه قدرت شی نظام جهان هست و بود است. خدایی که تمام مخلوقات را خلق کد و انسان را کټه کلون ازو و اشرفتر از بیخی ازونا جور کد. خدایی که مهربانه، از خاطر شی هر خلق د امانه. آی د منی ازی هیچ شک نیه که خدا رحمانه، بزرگ و مهربانه، که مو تمام مو مجبور و خالق پاک مو رحیم و توانه. و خدایی استه که دین اسلام را دین اخوت، امن و سکون در خلاف بدامنی و ظلم ستایی سازیده. ما لایق فیضی و معصومه نظری از طرف خو و از طرف تمام شاگردای IT یونیورسٹی و نوجوخ انیشیٹو د خدمت تمام شم سلام عرض کده برنامه را باقاعده آغاز شی مونی. برنامه را پیش برده ما یک از طالب علم IT یونیورسٹی محمد امان را دعوت میدم که باید تعارف، اغراض و مقاصد امروزنه برنامه را برای شما بیان کنه. محمد امان را تشریف دیم. السلام علیکم حاضرین مجلس. ما محمد امان هزاره از طرف از خود خو و از طرف نوجوخ انیشیٹرز تمام شما را امروز خوش آمدید موگم و مهمانای گرامی را خوش آمدید موگم. نوجوخ انیشیٹرز یک گروپ تعلیمی است و تا هنوز تمام رکن شی شاگردای بیوټمز یعنی IT یونیورسٹی است. همونطور که موټوی گروپ از مو موگه Let's initiate the change، باید که تبدیلی را آغاز کنی. این گروپ هم که جور شده فقط برای مثبت تبدیلی آوردن در جامعه جور شده. بسیاری گروپ های است که در بخش سیاسی و مذهبی کار مونه و اونا خدا اونا را اجر شی بیده، اونا بسیار کار خوب مونه، لیکن نوجوخ انیشیٹرز یک گروپی است که برای مثبت